السلام علیکم۔ منی گلیں چاروک و واجہ و گوشداروک و دوست و دوزواہیں واجہاں، ما یک کوہنیں قصہ ای مرچی شیئر کناں کہ آ واجہ علی جان زامرانی ءَ وتی مبارکیں دستاں گوں کتاب بہ شکل ءَ داتگاں۔ و ما امید کناں کہ انشاءاللہ شمارا مئے قصہ پسند بیاں۔ اور قصہ اے وڑا ایں کہ ہست ات یک مردے و جنے یک بازارے ءَ کسانیں ءَ نشتگ اتاں۔ گڑا یک اے جنین ہنچیں ترندیں جنینے ءَ کہ ایشی ءِ نزیک و ہمساہگ و وارث چرشی ءَ چہ سک بیزار اتاں۔ اے جنین سکیں ترندیں، جاکوئیں، کوکار کنوکیں، جھگڑا بازیں جنینے ءَ۔ گڑا یک روچے اے بازار ءِ مردم درو بیزار بیتاں۔ بازار ءِ مردم بیزار بیتاں تو گڑا مردم درستاں یک یکا لڈاں کت، درایاں کت، شتاں کہ ایشی ہمساہگی ءَ چہ ما دگہ جاگہے رئیں، بہتریں بلے ہمیدے۔ گڑا اے ہرچی کہ رو، دگہ یکے کہ بچی ءَ دیما گماہی کنت، جاک کنت، کوکار کنت، وابزار کنت۔ آخر کار مردم درو ہلتاں، درو درتک شتاں۔ بچت مرد، دیمی گوں مردا کت و زبرتے و ککرتے و ہرچی شی دپا آتک و ہرچی شی دلا چہ در اتک، چہ گوشت مردارا۔ آخر کار مرد ہم بیزار بیت۔ مرد ہم در اتک و دیم پہ روگا دگہ بازاریا۔ ما ہم چہ ادا در کناں سوچی کہ مارا کشت۔ مرد کہ شو، ایشی لوگ دپا ہستیں یک مزنیں شریشے، بزاں ہمے شریش سرا ہستیں یک جنے۔ جنے ہا، نی مردم و دگہ کس نے، ہمساہگ نے، مرد نے، نی دیم گوں ہمے شریشا کت و زبر تو ککرتے۔ آخر کار ہمے جنا چارے، اے مردم و درو شتاں، ایشیانی دیم ترینتا و گوں من کتا۔ ایشیانی من چون بکناں؟ من اے کشت و ایری کو، جن ہم بیزار بیت و درتک و ہمے مردے پشتا گران بیت و شو گوں۔ شار کمکے دیما شتاں، مردکارا جن ملت۔ جنا گو کہ مردکارا گو، ہاں، بچکا تو چونی نیے؟ گوشی، ما ہمے شمئے لوگ دپے جناں۔ ہمے درچک سرا من لوگ جاگہ بیتگاں۔ بلے شما کہ درو درتکگے، جنینا دیم گوں ما کتا و ہرچی چکوری چکورا و کوہی چہ کوہا و چہ لوٹائینتگاں پما۔ چہ ہچ نشتہ پما۔ ما ہما جارتہ، ما و شما درو شتگیں، ما بیزار بیتاں، ایوکا ما و برداشت کت نہ کناں، گناہے نہ کتہ، ایوکا ما دیمی گوما کتگ زبری۔ گڑا آخر کار گوشی، نی گڑا چون کنیں؟ جنا گو، من ترا مشورے دیاں، بلے تو منی مشورے آنی سرا بچار۔ گوشی، بلے۔ گوشی، تو برو بکن وتارا ملائی۔ اے دیما بازارے ہست، مرے ہمے بازارا۔ تو وتارا بکن ملائی۔ من رواں گراں ہمے بازار مستریں جنکا، مستر جنکا۔ جنک گنوک بی۔ جنک گنوک بی، گڑا ما وت ہم آرڈر دیاں کہ برے بچار ملنگے ترگیں، ہمے ملنگا بیارے، بلکہ منا دم چپی بکن۔ او دم چپ کن، بلے ہما شرطے کہ ترا بلی مگشم، یعنی اے مردا مگراں۔ تو وعدہ و قرار بکن و منا دم چپ کن، من در کایاں رواں۔ من در کایاں رواں، بلے دگہ یک شرطے ہا، گوشی ہاں۔ شی شرط شی کہ ما وقتی کہ شتاں، دگہ یکے کہ من گیب، گڑا میا۔ گڑا میا کہ وقتی تو بیائے، گڑا من تو سک میڑے۔ شی نہ، منا بیزار دگر آئی، ما ایشی تو وتی چے ورزی چے منا گوشے کہ بیا ما کانے، دگہ ما واسر نہ آئے، ما ملائی نہ، ما کہ جن بگل دے نا۔ شی شر نہ۔ اے شتا ہمیں مغرب ٹیم بی۔ شی ہمیں مستر جن گیب جنا، جن گنوک بی۔ شی ہمدا ملنگے ترگا بیتا۔ ملائی برے ہمیں ملائی بیارے۔ شو ملا آورتے، ملا دم و چپا لگے گوں۔ ما کیا وہ کہ دم و چپی کو اینگو آنگو، جن درتک شو، بلے وعدہ و قرار کتے کہ من سویر کناں تے شر۔ گڑا صحبا شام ملا یعنی سور دات و نکاح دات و وتی جنک دات۔ ملا ہمودا نشت۔ نی ملا مشہور بی سجیں بازارا کہ جنا چش گلینیت، اے ڈول دم کن تو آ ڈول دم کن۔ گڑا آخر کار جن شو دگہ جاگہے، دگہ گوں ہمساہگیں بازاریا یکے گپتے۔ یکے گپتے۔ اے مردمان نپر ردک برے ہمے ملایا بیارے کہ بادشاہ سردار جنکے وش کتا، برے ہمے ملایا بیارے۔ ملا اتکا، ملا رندا، ملا نیرے مادے ما تاب دا۔ ملا گوشی گوں من نبی، چشن آہن، ہیا، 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 مجبور کتے آخر کار شو، مجبور بی۔ شو دودا جنا کہ دی دپو، یہ ہما، یہ پدا پیداگی۔ گوشی شما جنکا، جنک گپت جنا، ایشی شما یہ حکا یل کنے، شما درو ڈنا درا۔ یہ درت کن ڈنا۔ اے پترت لوگا، جنک نشتہ، جنا گپتہ۔ جنا گو، ہاں، من ترا نگوشتہ میا؟ گوشی، من نیاتکگاں تئی گلینگا۔ گوشی، ہاں، تو چی آتکگے؟ گوشی، من آتکگاں ترا حالے دیاں۔ من نزانتاں تو کجا ئے؟ تو من چی حالے دئے؟ گوشی، حالے من دیاں کہ ہما منی جنین ساری ئے اتکا پہ مئے بازارا رستا، یعنی نزدیکیں۔ گوشی، ہو؟ گوشی، ہو۔ گوشی، گڑا تو زانئے، جنک بزان تو جن بزان، چے بزان؟ تی جن بزان۔ من شتاں جن ءَ گوا۔ جن ءَ اے جنکاں یل دات و اشت و شت۔ نی دنیای توکا انچیں، یعنی ہمساہگاں حق کہ مردما چہ ہمساہگی ءِ کٹ و ننگا چہ بارت۔ و اللہ شمارا سلامت بکنت۔ من امید کناں کہ انشاءاللہ شما مئے قصہ ءَ گوشداروک و چاروک و درست یعنی پسند کنیت۔ اور اشی ءِ نظرکار یعنی واجہ علی جمعہ زامرانی، یعنی شوہازکار عبدالکریم لاچار ایں۔ چہ شمئے نیکیں دعایاں گوں اللہ ءِ امانت۔